ابا ڀورا، منهن جي ڳالهه کي ٿڌي دماغ سين سونچ. امان مون کي تنهنجي اها ڳالهه قبول ڪينهي. مون تو لاء نينگري ڳولي ڇڏي آهي. آئون ته چوانء ٿي ته ان سوريء منجهان هٿ ڪڍي ڇڏ پٽ. نه امان نه، ائين ڪينه ٿيندو، جيئن تون ٿي چوين. ابا، اها سوري سرائي توهه جو گهر ڪينه وسائيندي. هن کي اها رن نوري آهي نه، توهه سان ٺهي هلڻ ڪينه ڏيندي. اما ڪجهه به ٿي پوي، پر تنهنجي چوڻ تي مان سرائي کي طلاق ڪينه ڏيندس. پٽ، آئون اها ڳالهه ڪينه ٿي ڪريان، پر اها رن نوري آهي نه، ڪلهه منهن کي پاڻ چيو اٿس. اما هوء آهي اهڙي، هو جيئن وڻيس اونئين چوي، مون کي پرواهه ڪينهي. پر پٽ، آئون ته چوان ٿي ته ان ڪني سوريء منجهان توهه جي جند ڇٽي پوندي. اما آئون چوانء ٿو ڇڏ ان ڳالهه کي. پٽ، مون جيڪا نه نينگري توهه جي وهانء جي لاء اک ۾ رکي آهي، اها اهڙي ته ملوڪڙي آهي جو ڳالهه کڻي ڇڏي ڏي. اما مون کي ويهڻ ڪين ڏيندينء نه؟ ۽ چڱو آئون وڃان ٿو. ڀورا منهنجي ڳالهه ته سڻج، ڳالهه ته ٻڌ. ڀورا، ڀورا. مزاري مزاري. آئون تو سان پوء ٿو ڳالهايان. چاچو. مزاري لڳي ٿو ته هڪڙي ڳالهه جي توکي خبر ڪين هوندي. ڪهڙي ڳالهه منشي؟ سڻاء سڻاء. ۽ ٽيون ڏينهن سلوڙي وارا ويا هيا انهي سورهيه سارنگي جي پويان. هائو. نڀاڳو سارنگو ان جي ور تي ڪيم چڙهيو. اي مدري، اي ته خبر ڪينهي، پر انهي ٽنهي کي راڻي اهڙو ڪٽيو جو اڃا تائين ڪوٻا ٿي پيا هلين. منشي! هائو، هائو مدري، سچي ٿو چوان. اي اهڙي ڳالهه هئي ته سلوڙي ۽ هاسمڙي مون سين ڳالهه ڪجاڙي لاء نه ڪئي. الائي مدري، انهي ڳالهه توکي نه الائي ڪڄاڙي لاء لڪائي. منشي! جي جي مولائي ڪڄاڙو. اي موهه جي بيعزتي ڪرايو اچي وري موهه سين ڳالهه به ڪين ٿا ڪن. هائو مولائي ڏسين ته. اچن هتي ته ڏسان ٿو. هائو. بس مجري بس شرم ئي ڪونهي هين شرم ئي ڪونهي هن اي ٻڍي مر. مجري غلطي ٿي وئي هاڻ معاف ڪر ٻئي چڪر ڪونه ڪندا هي ڪوڙ. غلطي جا ٻچا اڀيو اوهان کي ڏسان ٿو. نه مجري نه هينئر اسان کي معاف ڪر ٻيهر ائين ڪونه ڪنداسين. اچ لمڙا هيڏانهن ته اچي ها ٿورو هليا هليا اچ تون اچ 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 ڳالهه ٻڌاء اچ ڳالهه. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.